السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، واجہ مرچی تو اے تمپ ءِ ہڑتال ءِ بارا چی گوشت کنے کہ مارا تمپ ءَ بجلی کوام حساب رسگا نے اور تمپ ءِ مخلوقات انچو مجبور بوتگاں کہ مرچی ادا روڈ ءِ سرا بیاینت اور روڈ ءَ بند بکننت۔ السلام علیکم۔ واجہ تئی چشیں وائس آف مکران کہ آئی ءِ مہربانی، مئے حال و احوال ءَ تو مارا جستا ئے۔ واجہ گپ اشیں کہ مند و تمپ ءِ گونا کہ کیسکو ہما گنڈا گردی، ہما بدماشی ءَ کہ کنگا ایں، آ تمام پاکستان ءَ ہچ کجا نہ بیگ ءَ ایں۔ من نزاناں وجہ چی ایں، تمام بلوچستان کیسکو ءَ یلو داتا و مند و تمپ ءِ بڈا کپتا۔ پرچا کہ مند و تمپ ءِ مردم آیاں نمائندہ نی۔ آیاں مرچی نمائندہ بہ بیتیں، مند و تمپ ءِ مردماں آیانی حال اے وڑ نہ بیتگا۔ و آیانی حال ادا اے تربت ءِ ڈی بلوچ ءَ دھرنے ءَ نہ کپتگا۔ بلے افسوس، ما صد ارمان کہ تمپ ءِ مردماں و مند ءِ مردماں نمائندہ نہ بیت۔ مرچی 344,000 وامداراں، نادہندیاں کیسکو ءِ۔ بلے کیسکو ءَ اے 344,000 نادہندیانی تہا تمپ ءِ و مند ءِ تقریباً 6000 وامداران ءَ انکرین ءَ رسینتگ۔ آ گوشاں کہ ہمے 6000 کہ ہستیں پورے کیسکو ءَ زندگ کناں۔ کیسکو چتو زندگ بی؟ آ یہ کہ ہستیں 689,000 صارفین ءَ، 389,000 صارفین ءِ تہا چی 344,000 کہ ہستیں نادہندہ ایں۔ و پدا ای درو کرپٹیں افسران کیسکو ءِ کہ نااہل، ناکارہ، ڈیوٹی نہ دیاں، صرف اور صرف ہمے کرپشن ءِ خاطری ای کیسکو ءَ چلائینگا۔ و مند و تمپ ءِ مردم انچو کتگاں کہ آیانا 6 روچ ءَ بجلی نہ داتا، پدا 6 روچ ءَ بجلی نہ دئیگا چہ رند پدا 3 گھنٹہ بجلی کتگاں۔ نی پمے ہاترا مند ءِ مردم، تمپ ءِ مردم مجبور بیتگاں کہ آ مرچی اتکگاں ادا ڈی چوک، ڈی بلوچ بند کتا، نشتا، وتی آواز ءَ اے کر و کوریں کہ ہستیں حکمرانانی تک رسینگ ءِ ہاتری کہ اے کر و کوریں حکمران مرچی بگنداں۔ ما وش نئیں، ہچبر ما مند و تمپ ءِ مردم وش نئیں کہ مئے بلوچ تکلیفاں اے راہ بندیں، بلے ما چون بکنیں کہ ما مجبوریں، ما مجبوریں، مارا بجلی نی۔ واجہ مرچی شمئے گڑا نمائندہ یا کوام مرد، کجام کجام طریقہ ءِ مردم اتکگاں کہ وہ کوام ڈپارٹمنٹ ءَ چہ سیاسی مردم اتکگاں اور سوشل مردم اتکگاں، یا تو شمئے مند ءُ تمپ ءِ نیمگ ءَ لیڈر ہستے، بانک زبیدہ ءِ نیمگ ءَ چہ دگہ حمایتی مردم کسے اتکا؟ جی نا واجہ، زبیدہ ءِ نیمگ ءَ چہ کس نیاتکا، لالا رشید ءِ نیمگ ءَ چہ کس نیاتکا۔ او ہمے وڑا کہ مئے دگہ نمائندہ، و انی فی الوقت مئے نمائندہ ہمے بیتگاں کہ نی سابقہ گوشگ باں۔ و بلے مرچی مئے حمایتا و مئے واسطہ تعاون حق دو تحریک ءِ مولانا ہدایت الرحمان اتکگ۔ مئے واسطہ مکران آل پارٹیز ءِ ممبر اتکگاں، ما آیانی شکر گزاریں۔ و ہمے وڑا مئے انجمن تاجران تربت و سول سوسائٹیاں مئے گونا ہمدردی ءِ اظہار کتا و ایدا مئے پنڈالا وقتاً پہ وقتاً ساتھی مردم پیداکاں، بلے ما درستاں چہ گیش دشت ءِ سنگتانی، زامران و بلیدہ ءِ سنگتانی و کیچ ءِ سنگتانی بھی منتا گریں کہ آ اتکگاں مئے گونا، مئے اظہار ہمدردی، مئے پنڈالا، مئے تمبو ءِ چیرا نشتگاں۔ شر واجہ، سلامت بات۔